بترتتا في عنا دايما مفاجآت. هلا رح اترككم ديو كاظم الساهر مع ترتة مفاجأة. عجبي على حرفين قد سلبا وقاري، حاء حريق باء بت في ناري، عجبي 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 على حرفين قد سلبا وقاري، حاء حريق باء بت في نار، ماذا ماذا جرى، ماذا جرى، نحول غيرة قلق سهر عذاب جنون هز أفكاري، يابا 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 يا عيوني، وين أخذه وين النزل بيه، بطلوعي لو بعيون أخليك، وين أخذه الكمنجة شذا حسون. مساء الخير. هذه الأغنية أيضا من توقيع بين أربع حيطان مثل ما بنقول. يعني لما طلعت بعدين وشفت هاي الفرحة يعني وهاي الدعم والتشجيع من كل العراقيين، يعني داخل العراق وبرا العراق، فأبدا ما كنت أتوقع هاي الحب وهاي الدعم يعني. بس وأني أشكرهم طبعا خلال البرنامج. كاظم، كنت تتابع شذا بستار أكاديمي أو أتيحت فرص لك؟